اهي ماڻهو جيڪي روزي جي طاقت نٿا رکن ته انهن تي هڪ مسڪين کي کاڌو کارائڻ اهو فديو آهي. جنهن جي بيماري ٺيڪ نٿي ٿي سگهي ان جي لاء اهو حڪم آهي ته اهو ٽيهن روزن جي حساب سان ڪفارو ادا ڪري ته هن جو مرض اهڙو آهي روزي سان اڃا وڌي سگهي ٿو، جيڪڏهن هو نٿو رکي سگهي ته پوء ان جي لاء ٻيو جيڪو بدل آهي اهو آهي فديو. حيدرآباد کان علي حسن خاصخيلي سوال ڪن ٿا شيخ عبدالصمد مدني صاحب کان ته اهڙيون بيماريون جيڪي روزيدار کي نقصان ڏئي سگهن ٿيون مثلا گڙدي جي پٿري آهي، شگر جو مسئلو آهي، هائي بلڊ پريشر جو مسئلو آهي ڇا انهن بيمارين جي صورت ۾ روزو ڇڏي سگهجي ٿو يا نه؟ هي بيماريون جيڪي توهان ذڪر ڪيون ان مان ڪجهه بيماريون ته اهي آهن جيڪي جيڪڏهن انسان ڊاڪٽر جي هدايتن تي عمل ڪري ته ان سان روزو رکي سگهي ٿو يا هن وقت جيڪڏهن ممڪن ڪونهي ته پوء اڳتي هلي ڪري ان جي قضا ڏئي سگهي ٿو جڏهن ڏينهن ننڍا هجن جيئن سياري جا ڏينهن هجن ٿا. باقي ڪجهه بيماريون آهن جيئن مثلا شگر آ ۽ بلڊ پريشر هائي آ ٻئي جيڪڏهن ڪنهن کي ملي وڃن ته واقعتاً ان ماڻهو جو معاملو ڪافي مشڪل ٿي وڃي ٿو ته هن صورت ۾ عموماً اها جيڪا حالت آهي ان ۾ بعد ۾ به اهو ماڻهو قضا ڏيڻ جهڙو ڪونهي ته اهو ماڻهو ان جي لاء ته قضا ظاهر آ ڪونهي اهو فديو ڏئي ڪري پنهنجو معاملو جيڪو آهي صحيح ڪري سگهي ٿو. وعلي الذين يطيقونه فدية طعام مسڪين الله تعالي جو فرمان آهي ته اهي ماڻهو جيڪي روزي جي طاقت نٿا رکن ته انهن تي هڪ مسڪين کي کاڌو کارائڻ اهو فديو آهي. ترجمان القرآن ابن عباس رضي الله تعالٰي عنهما جو قول امام بخاري رحمة الله عليه پنهنجي صحيح ۾ آندو آهي جنهن ۾ اهي ذڪر ڪن ٿا ته هيء آيت منسوخ ڪونهي پر هن جو حڪم جيڪو آهي ان ماڻهو تي به آهي جيڪو دائمي مريض آهي جيڪو مريض آهي ۽ جنهن جو مرض جنهن جي بيماري ٺيڪ نٿي ٿي سگهي ان جي لاء اهو حڪم آهي ته اهو ٽيهن روزن جي حساب سان ڪفارو ادا ڪري. ڪفاري جي اها صورت به ٿي سگهي ٿي ته هڪڙي ئي ڏينهن ۾ کاڌو تيار ڪري 30 مسڪينن ان کي کارائي ڇڏي اهو به ٺيڪ آهي. پنهنجي گهر ۾ کاڌو تيار ڪري ۽ 30 مسڪينن تائين پهچائي اهو به صحيح آهي. يا جيڪو صاع آهي يعني تقريبن جيئن اسان صدقة الفطر ڪڍون ٿا اهي ٻه اڍائي ڪلو جيڪي ٿين ٿا جنس جي صورت ۾ مسڪينن کي ڏي ته اهو به انهن جو فديو ادا ٿي ويندو ته هن ۾ اها تفصيل اسان کي سامهون رکڻ کپي جيڪڏهن بيماري اهڙي آهي جيڪا بعد ۾ صحيح ٿي سگهي ٿي يا هن ۾ جيڪو اهم معاملو آهي نقطو اهو آهي ته جيڪي ڊاڪٽر حضرات آهن انهن جي رپورٽ ڏاڍي اهم آهي. جيڪڏهن اهي ڪنهن مريض جي باري ۾ اهو چون ته هن جو مرض اهڙو آهي روزي سان اڃا وڌي سگهي ٿو يا هن کي تڪليف اچي سگهي ٿي، هن کي ڪو نقصان ٿي سگهي ٿو ته اهي ڊاڪٽر جي رپورٽ جي حساب سان جيڪڏهن هو نٿو رکي سگهي ته پوء ان جي لاء ٻيو جيڪو بدل آهي اهو آهي فديو، هو فديو ڏئي ڪري پنهنجو جيڪو هي روزو آهي ان جو معاملو پاڻ تان ساقط ڪري سگهندا. جزاک الله واحسن الجزا بارک الله فيڪ. سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.